كينات أي ترفي زي حزب تجري خفلت الله زمرجو زي تقال تجري زي خفلت الله كلتا عمت كينات كايدنا عندنا حزن خال أي كينات ولا 10 يخليه 7 10 إيش كونتينيو خبريو سلام كميت تصنحو زي خبركم من فتوات تخطاتلتي مدف سابوين تايم سلمون كم تلمود نزعلت الزحرنا يوم حصرتن اوانون زبلنا مزينات حيثنا لكم مسئنا لنا نسانا مكتالكم نعدم فلما عند نقطاتهم نبخهم مكنقبل أبا اوان كوينات تقراي تقلقيتن تقلمتاتن بركز زبالو جهسات مسل كاسعبو زخالو حدقا زفترو نيحاسوت حابريتا كنزح زفقده ميتا ويخع فيسبوك كسي كم زقربالو تقاليس الله بزرزر ان ملكتو قداي كخونيو بريزيدنت غزيوم محدار تقراي اي تقيتا جوردا مسم رحت شعبيا كم زتراخب قاليس الله بريزيدنت خوينو كم زقلصلون اندا تقلص يركب بفلاي دما كابي بيت صحفة قدماي منيستر زتل اخا دبدابي زملكت حابريتا نبخم كنبلنا أب تجري أب أخيبا زركب ما خلي كوميتي حزبويان حرنت تجري خالي كبير زتاو حال حدقا كم زين صلالون ده تجلس سيركم بفلاي اتي بدكتور دورس إن جبرم كالزم الرح حزبويان حرنت تجري داقم أفكلتا كم زي تقفلن أبال اتي ما خلي كوميتي زخنا أي تعلم جبرو حد قد كم زخل صبصبات ندم ملاخت يركبوا أبز قدام ميديا ناس جبرو من سر زمل كزرزر حبريتا كنكفلكم منهم كفرات فتوات تقطعتلتنا نمد لوات ناس كافت سامي بمسنح كتكتاتل وند عدمنا لايك كومنت شير سبسكرايب كتقبروا بتحتنا نحاتتم ميتا أبس أنت تاو كوينات تقرأ بزنفرو نايم قدار قدا كابي كينا كس زيت مسرطو مخوانو ذكر انتخون نزسعبو أمنيستي انترناشنال بوغاناتي بيت فردي زيتو وساد السقومتي فتحي كمتس من قد زخفتي كبل نادو قليسو فيسبوكن أبي تحتي أزم حدرو تكالات ميتم ناتي أب تقرأ زنفر كوينات زقادو مسلتاتن تسليت زرباتاتن يم حلالف نيرو بزبل كسي كم زيت مسرطلو تقليسو لهم كم ميتا زعمسلو بيت كلا تكنولوجي نزس عبوت حساس سبعو مسل كي تحتتو زحلفو الزمانات نخبكم ببيت فرد كينا زيتوسد سقومتي فتحي كمز من قد زخفتن أستواصو زقبرين يكبليوم أمنيستي انترناشنال نادو زقلصم أب كوينا تقراي أب درقصات ميتا أب لعلي تقراين تقارون ينزحو بزنبرو زرباتات تسليتن تسلمن بركت زبولو تقارون سبعو مسلوم كقحاسن عددا موت كخونو كم زخالم أب بيت فرد تقليصو أفت بيت فرد مسكرنتو زحابة أبراهام معرق زيتا بحالة وغن كم زبالم أبي محابرو ميديا بسانك الزنزوحو زنبروز ألمان صليتن حادقينيات حستو آسعيبو يكفل دحر مقلاص بازم مخنيات أبو قداموت كخون كم زخالة مسكرنتو هيبويو بيت فرد كينا نزوم تكبارات أبي قمت بمئتم كسي كم زمسرة دمم صاب بي بي سي يملاختم أب أخيبا كم زتعمت أزنقر لزلو مع أخلاي كوميتي حزبويان حرنت تقراي أوشت وتفتيرو من زبهر زلو أفلا لاي تتحيزم عبل علي عالم قبرو حد إقادا كان بركام زخلن دا تقلس أيركم كاب قربا معلتات جميرو أب منغو حزبويان حرنت تقراي كالي أفلا لاي تفتيرو بزبل بركز زبور حبريتا اندا تنافسو يركبو تمع أخلاي كوميتي أب أصالي مريحنت قزيو من محدار تقراي عمل كيتم ناب أخيبات أميتو والقوا انت تفحاله قونا قون تفحاله لاي تفتيرو عالو مزي تفحاله قداي تتحيزوون كمكرن وصانك حلفن يزول حبريتا بسفيحن اندا سراجو يركم اتي افكل تتخفيلو زبحال زلو حزبويان حرنت تقراي اتحاده بويزرو فتلورك قبرز قابهر زمرح قوجلان تخوون اتخالاي دما بايت عالم قبر واحد زمرح قوجلان مخوانو تقاليصلو يخون بر إذا حبريتا زي حقين مخوانو زي ترقاقصه زخون يخون چبوط مرداتا يلن عبزو قداقن برك
ዝብሉ ማዕኸናት ዜና ኣለኒ ዝብሉ ሓበሬታ ብምጥቃስ ዝርዝር ሓበሬታ እንዳዘርግሑ ይርከቡ ብፍላይ ብወይዘሮ ፈትለወርቅ ገብረዝጋብሔር ዝምራሕ ጉጅለ ኣብላልነት ኣብ ማእኸላይ ኮሚቴ ስለዝሓዘ ኣብ ልዕሊ ዓለም ገብረዋህድ እገዳ ከንብርን ካብ ማእኸላይ ኮሚቴ እትውድብ ከባረር ከም ዝኽእል እንዳገለጹ ይርከቡ ይኹን እምበር እዚ ሓበሬታ እዚ ፈጺሙ መሰረት ዘይብሉ ካብ ሓቂ ዝረሓቐ ሓሶት ዝብሉ ኣካላት ብሰፊሑ ይረኣዩ ብርግጽ ደገፍቲ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ተቃወምቲ እትውድብን ነዚ ሓበሬታ እዚ ከም ጭቡጥ መረዳእታ ገይሮም የቕርብዎ ዋላ እኳ እንተሃለዉ ፈጺሙ ጌጋ ከም ዝኾነ ዝጠቕሱ ኣካላት ግን ኣይተሰኣሉን ኣብ መንጎ መሪሕነት ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ንዓለም ገብረዋህድ እስከ ዕገዳ ከብጽሕ ዝኽእል ኣፈላላይ ኣይተፈጠረን ኣፈላላያት ዋላ እኳ እንተሃለዉ እቶም ኣፈላላያት ከም ተስተለመደ ብዘተክፈትሕዎ እዮም ዝብሉ ሓሳባት እንዳገለጹ ይርከቡ ይኹን እምበር እቲ ሕዚ ኣብ ኣኼባ ተቐሚጡ ዝርከበ ማእኸላይ ኮሚቴ ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ንዓለም ገብረዋህድ ኣጊደ ዝብል መግለጺ ካውፅእ ኢልካ ምጽባይ ይውህና ይክብሉ ብዙሓት እንዳገለጹ ይርከቡ ፕሬዝዳንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኣይተ ጌታቸው ረዳ ዛጊድ ኣብ ሓላፍነቱ ከም ዘሎን መንግስታዊ ዕማማት ኣብ ዘለዎ ኮይኑ ይከታተልን ይፍርምን ምህላው ኣፍሊጡ በርድም ዝተባሃለ ዓለም ለኻዊ ሚድያ ቃለ መሕተት ዝገበረ ፕሬዝዳንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኣይተ ጌታቸው ረዳ ኣብ ቀጻልን ትግራይ መን ይምርሕያ ብዘየግድስ ስምምዕነት ፕሪቶሪያ ንምትግበር ምስ ፌደራል መንግስቲ ተቀራሪቡ ከም ዝሰርሕ ተመዛበልቲ ከም ዘመለሰን ምርጫ ከም ዘካይድን ኣፍሊጡሎም ሕዚ ኣብ ትግራይ ንዘሎ ቅልውላው ተሓታቲ መሪሕነት ህወሓት ዝበለ ፕሬዝዳንት ጌታቸው ረዳ እዚ ጉጅለ እዚ ግዜኡ ከም ዝወድአ ምቕባል ኣገዳሲ ክብል ይጠቅስ መጻኢ ዕድል ትግራይ በቶም ናብ መከራ ዝመርሕዋ መራሕቲ ህወሓት ክውሰን ከም ዘይብሉ ዝሓበረ ኣይተ ጌታቸው ረዳ ናብ ዘብጽሕና ኣተሓሳሰባ እንድሕር ዘይቀየርና ወነ ጸገም ትግራይ ኣይፍትሐን ክብል ወሲኹ ይቕጽል መጻኢ ትግራይ ኣብ ህልውና ትግራይ ኣሚኖም ብዝቃለሱ መናእሰያት ወለዶ ክቐረጽ ይግባእ ዝበለ ኣይተ ጌታቸው ረዳ ኣብ 20ታትን 30ታትን ዕድመ ዝርከቡ መናእሰይ መራሕቲ ሓድሽ መስመር ናይ ምህናጽ ዕድላት ክረኽቡ ይግባእ ክብል እውን ይገልጽ ኣብ ቀረባ ናብ ኢትዮጵያ ከም ዝምለስ ዝሓበረ ኣይተ ጌታቸው ረዳ ኣብ ትግራይ ዘሎ ህልዊ ፖለቲካዊ ኩነታት ግን ንህልውንኡ ድሕንነት ከም ዘይስምዖ ገሊጹሎም በዚ ምክንያት ናብ ትግራይ ከም ዘይምለስ ተገሊጹሎም እዚ ከም ዚሉን ግን ኣብ ማሕበራዊ ሚድያ ካብ ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ዝተጻሕፈ ደብዳቤ ብምምሳል ዝሰራጭ ዘሎ ሓበሬታ ጉጉይ ምዃኑ ተገሊጹ እቲ ደብዳቤ ፕሬዝዳንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኣይተ ጌታቸው ረዳ ዛጊድ ብዘሎ ኣብ ኢሜል ብዝተገበረ መረጻ መሰረት ፕሬዝዳንት ጊዜያዊ ምምሕዳር ኮይኖም ንኽቕጽሉ ከም ዝተወሰነ ዘመላኽት ደብዳቤ እዩ ማሕተምን ፌርማ ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ዝተቐመጠሉ ደብዳቤ ብሰፊሑ ኣብ ማሕበራዊ ሚድያ እንዳተሰራጨ ዝርከብ እዚ ሓበሬታ ዝግን ጉጉይ ከም ዝኾነ ፍልፍላት ጠቂሶም እዮም ፕሬዝዳንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኣይተ ጌታቸው ረዳ ትማሊ ምስ በርድ ዝተባሃለ ዓለም ለኸ ማዕኸን ዜና ኣብ ዝነበሮ ስፍሕ ዝበለ ቃለ መሕተት ጉዳይ ኤርትራ ዘልዕለ እንትኸውን ኣዘራራቢ ሓሳባት ዘርጊሕሎም ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ምስ መንግስቲ ኤርትራ ምስ ዘለዎ ርክብ ኣተሒዙ ርእይቱ ዝሃበ ኣይተ ጌታቸው ረዳ መንግስቲ ኤርትራ ኣብ ጉዳይ ኢትዮጵያ ክረኽቡ ንዝደሊ ረብሓ ንሕወሓት ይምዝምዝ ዘሎ ክብል ይጠቅስ መንግስቲ ኤርትራ ሕዚ እውን ንኢትዮጵያ ከም ድላይ ዝውራ ሃገር ክትኸውን ይደልዩ ነዚ ንምትግባር ንመንግስቲ ኢትዮጵያ ንምስዓር ዝዓለመ ምንቅስቃስ ኣብ ዝገብረሉ እዋን ንመራሕቲ ሕወሓት ይምዝምዞም ከም ዘለዩ እቲ ፕሬዝዳንት ዝጠቅስ መንግስቲ ኤርትራ ብመሰረት ስምምዕነት ፕሪቶሪያ ምስ መንግስቲ ኢትዮጵያ ዝነበሮ ርክብ ፈሪሱ ክብል ዝገልጽ ኣይተ ጌታቸው ረዳ ይኹን እምበር ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድን ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ኣብ 2018 ዓመተ ምህረት ርክብ እንትጅምሩ እቲ ርክብ ዘላቒ ከም ዘይኸውን ንምግማት ቀሊል ይርክብል ኣይተ ጌታቸው ረዳ ይገልጽ ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ህወሓት ንምጥፋእ ዝነበረ ኩትር ድሌት እዩ ምስ ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ናብ ስምምዕነት ንኽመጽእ ዝገበሮ ክብል ዝገለጸ ኣይተ ጌታቸው ረዳ ካብዚ ምብጋስ ክልቲኦም ወገናት ዘላቒ ርክብ ክህልዎም ኢልካ ምግማት ፈጺሙ ኣይከኣልን ክብል ይጠቅስ
ይጠቅስ مش عبيا قديمة أنا اترخيبة كبلز جلسن أي تجيتها جردم يخون بره نربحه حزبي كبلز جبر كوركبه وتصيتوا أي نبرن كبلون وسيخو يتقسم منجست إثيوبيا بر بحري بزبل أجندة مجمارو سيبهم منجست إرترا تشاعلي كبلون بريزيدنت كزيوم بمحدار تقرأ أي تجيتها جردة وسيخو يجلسن بتبلبتي منجست إرترا نحو حتى تعيمو إثيوبيا نايم بتتان نايم الدخام دليتي زلوم بفلاي دما أبسلطان نزركبه منجست إثيوبيا نايم الدخام تلمحيز يوم مسحو حت زراخب زلكبل أي تجيتها جردة يجلسن